ክብሩን ዘፈን ሰማታት ራይድ ሃንዲኩም ከመለሁ አርሃን ያው ዝሎም አንቲ ተአኪኩም ሎ ዘለኩም መድረክ ናይቲ ውድብና ንዝተፈላለዩ ሕብረተሰብ ክፍልታት ብተኸታታሊ ትረኽቦ ተዳልዎን ዘላ መድረኻት መቐፀልታ እዩ። ኣብ ዝሓለፈ ካብ ዳርጋ መስከረም ካብ መስከረም 11 ጀሚርና ኣብ ዝተፈላለዩ ከባብታት ናይ ትግራይ ምስ መላእ ሕብረተሰብ እቲ ውድብ ሒዝዎ ዘሎ መርገፅታት እንታይ ከም ዝኾነን ንቅድሚት ከመይ ክቕፅል ይደሊ ከም ዘሎን ንምብራህን ካብኡ ሓሊፉ ድማ ካብቲ ዝተፈላለዩ ክፋል ሕብረተሰብ ብዛዕባ ውድቡ ክብሎ ዝደሊ ነገር ብዛዕባ ቀፃለ ካይዳና እውን ክብሎ ዝደሊ ነገራት ንምስማዕ ሰፊሕ ዝኾነ ምንቅስቃስ ክነካይድ ኣለና ኢልና ብኡ መሰረት እንዳሰራሕና ፀኒሕና ኣለና። ኣብቲ ዝሓለፈ መድረኽ ናይ ህዝቢ መድረኽ ኢና ንቀደም ጀሚርና። ኣብ ኩለን ወረዳታት ትግራይ ኣብ ኩለን ከተማታት ትግራይ ኩሉ ማእኸላይ ኮሚቴ ወፊሩ ኣብ ሓፂር እዋን ንኩሉ ሕብረተሰብ ዝረኸበሉ መድረኽ ኣካይድና ነርና። ኣብቶም ናይ ህዝቢ መድረኻት ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ እውን ምርካብ ከም ዘድሊ በብክፋሉ ዝተዋሃበና ርእቶታት እውን ነይሩ። ንሕና እውን ከም መደብ ሒዝናዮ ፀናሕና እዩ። ስለዚ እቲ ናይ መጀመርያ ዙር ከምዚኦም ዝበሉ ነቲ ናይ መላእ ሕብረተሰብ ዘሳትፍ መድረኻት እናካየድና ድሕሪ ምፅናሕ ኣብ ካልኣይ ዙር ድማ ዝተፈላለዩ ሕብረተሰብ ኣክፍለታት በብይክፍሉ ክንራኸበለና ኢልና ብዛዕበየ ድማ መናእሰይ ተረከብቲ ሕድሪ እዮም። ኣብ ዝካየድ ዘሎ ቃልሲ ዘለዎም ግደ ውሳኒ እዩ። ንቅድሚት ስርዓት ክቕፅል እንተኮይኑ እውን ንሳቶም እዮም ዘቕፅልዎ። ስለዚ ምስ መናእሰይ ዝለዓለ ክብደት ሂብና ክንራኸበለና ኢልና ሰፋሕቲ ዝኾኑ ናይ መናእሰይ መድረኻት እውን እንዳካየድና ፀኒሕና ኢና። ካብኡ ሓሊፉ ናይ ነባራት ኣቕምታት ብምክንያት ዝበፅሐና ወራር ዝተፈናቀሉ ዝተመዛበሉ ወገናትና ሰብ ሃፍቲ ከምኡውን ምሁራት እውን ናይ ምርካብ መደብ ኣለና ዝጀመርናዮ መደባት ኣሎ ማለት እዩ። ስለዚ ዝሎም ዓንቲ ኣብዚ ተራኪብናሉ ዘለና ኣብዚ ዘለኹም ብፆት ነባራት ብፆት ይኹም ኣብ ናይ ዝሓለፈ ዕድቂ ቃልሲ ክፈል ዝግበኦ ዋጋ ከፊልኩም ካብ ብሱል ጥረ ተሪፍኩም ኣብዚ ዝበፃሕኩም ኢኹም። ኣብ ዝሓለፈ ናይ ልምዓት ስራሕቲ እውን ብዓቕምኩም ዝተፈላለዩ መንገዲ እናተሳተፍኩም ዝፀናሕኩም ኢኹም። ኣብዚ ሕዚ ገጠመና ፈተና ናይ መኸተ እውን መበል ሳልሳይ ግዜ ናይ ሳልሳይ ምዕራፍ ጀጋኑ ብምባል ዝፍለጥ ኣብ ናይ ሕዚ ገጠመና መኸተ እውን ነቲ መንእሰይ ብዝተፈላለዩ መንገዲ ዘለኩም ተመክሮን ዓቕምን ኣካፊልኩም መኸተና ናብዚ ደረጃ እዚ ክበፅሕ ምግባር እውን እዚ ነባር ተገለላይ እዚ ዓብዪ ታሪክ ዝሰርሐ እዩ። ድሕሪ እቲ ናይ ስምምዕ ፕሪቶርያ ኣብ ውሽጢ ውድብ ዘጋጠመና ፀገም ውድብ ናይ ምህላውን ዘይምህላውን ኩነታት ኣጋጢሙ ውሽጥና ብጣዕሚ ብተሓመስናሉ ግዜ ድማ ኣብ ጎኒ ውድቡ ፀኒዑ ሽኻሉ ብምሓዝ ውድብ ኣምድሓን ነባር ተገለላይ ለዓለ እጃም ተፃውቲ እዩ። መስዋእቲ ከፊሉ ዕድሚ ኣሕሊፉ ብምሉኡ ኣብ ጎኒ ውድቡ ኮይኑ ሓብሒቡ ዘዕበያ ውድብ ዓይኑ እናረኣየ ትፈርስ ፈቅድ ስለ ዘይኽእል ንውድብና ኣብ ምድሓን ዝለዓለ እጃም ተፃዊቱ ዘለዎ ናይ ቃልሲ ተመክሮ ኣሕሊፉ ኣብ ከይዲ ቃልሲ ክመፅእ ዝኽእል ውፃ ውረድ እንታይ ከም ዝኾነ ከመይ ጌርካ ከምዝስገርን ነቲ መንእሰይ ወለዶ ነቲ በብደረጅኡ ዘሎ መሪሕነትና ከምዚ ዝመሰለ ተመክሮ ዘይብሉ መሪሕነትና ውድብ ናብ ዝሓለፈ ናይ ቃልሲ ዕድሚኡ ከመይ ዝበለ ታሪክ ናይ ውፃእ ውረድ ከም ዝሓለፈን ቁኑዕ መስመር ሒዙ ክሳዕ ዝተጓዓዘ ድማ ንኩሉ ሰጊሩ ክሓልፍ ከም ዝኽእል ምትእማን ንክሕድር ንምግባር ዘለዎ ዓሙቕ ተመክሮ ናፍቲ ሓድሽ ትውልድ እናመሓላለፈ ውድብ ናብ ምድሓን ዝተፃወተ ተራ ብጣዕሚ ዓብዪ እዚ ነባር ተጋዳላይ እዚ
بزكايدو ألسن كالوت استفلالي أكلات حبرة سب دمر من لا حزبنا بزكايدو ألسن تودو كافتاتي وزن ورا شجر موت أجميرنا ببجزيو أم نجورم زنارنا جم جمات تودو نمد حال بزكبر زنار من كسلاس مسنا يودو بيت سفتات جم جمنا كايدنا ثم مدرحاتنا خنا كايدن تلنا عقمتات كوينوم زي حبزو زفلالي حبرتا سأخو فلتات بدين الدار زلوهم عمتاي نسرح لها النار نريق له قزي كم كتما مقالة كل قزي كل قزي أبريشات زقوروا عقمنا خوينو يمار حنان يدق فنان اللو زبل يزن بار عقم زي كل قزي أمزل علو أبزكايدو مدرخاتنا يهزبي أبزكايدو مدرخاتنا يقابلات تغكلين يا زبانا مسمار حيزو خيد نمقبار مدرخاتنا عبي عقمو خينكم مام تحجزوا من وحبيبكم مام تكالوا سوام زنوركم من بتدقى قامي أو قام قامات زنحلوا زنوريو ياو كم تقابلتي خوانا تسبيت تكبروا لنا قري خبها لك أبي قم تصبو أسار حد ما تصبو أساري حمقانو مقلاتو طبعا مثل زخوانا لازي حبيرنا إينا حبيرنا إينا نوزي بس إحنا زلنا نحبيرنا إنا تقالسنا نتدقى قفنا إينا تودو نامز بركزيان سيحنا يوزلنا تحدى معلومنا رأيت حدا الناس على سيكوننا نسأل إحنا بناي كلاتنا دمر كارسي تودونا وزبر كزي وزي حزرنا إذا كم زلنا هو هين جن نتودونا ممرح تلا على حالة في الناس نورا أكل المالو كله تي وش تزق برز نورا أرستات الكالي إنه الفلت إما لتاي كونن ببدأ رجو كل تزق بقنا تفدت تسأل نحز قب أول الناس عن حي ما تسأل له نتات قبله زي ما سرت بمدوار تملا على المال زبنا كفلت وزقبع مداي تقال سخم يزول استحالة لفهم كبيرين كم زبنا زول سن مردع نميات الله يسر زبنا إلى تراخي نازلنا تقلت من نازل لحد قام تاي كم زبنا خل الله تنا بزلنا يد جمجمه نوري أني ناقل ودواوي قوام نان تاي كم زبنا خمير نخم نجمجمه تقلت من نازل لخنتات كم يجرنا إلى نغمط وزبل كم ودب زلنا قوام نمقلات أو قلت إنها تكتر ناي مقوار قداي حابير نخل ما يتعلم سلا زد النائي أو دماء مواتي إنا نطاي كميرنا إنا خل قدسي نفتح زوات إحنا يزلنا الدرجة خميرنا إنا خل برخ زو المهرون تودو زحا سوا نقر كأرب سخاتكمون زرأيكمون سمعكم النقر كتقلسو سلا زد باي بزو مسارات مس كل حورة سابنا ناتا ما يتعلم بس أنا حنا قداي نمقراب يخفتن برقز قليهم أبسفر علي مدرخ نهيز لي قلت خافيكم تكونوا تخوليهم بمدياتات يقول بصفحات حدف سلزلو وزحات من الأخطاط حديثهم كم زقنوا أو قمت مئتاوي كألي قلنمي يتنا قوون زخ إلما بقسي خما كل خما بتاعت زقا برناي حس ربي لها أقرب كفتنمو أو عيزة لعدد لما نعقم هيبنا أود كتب لوات دل سال حزق خبز جبر ما يقال سون تمام بيسكون بغض سألون تغرت من جبر بس قب أن نجر حساب نكتبه عهدكم ولا قدر كبركم يا مالت بس ما نفس زينا ميتنا القدس تميتنا أبسلس نجرنا خفافي لنا نريه نقدم تي ودوا خنا تحتنا إنا نري ودوا متعبر كل حز زبل كما عينت حلخلخ ساقيرا حزن من تايكونا تاتا البازغل نتي ودمنا زلا تقومنا بلسنة ومفتا تاي أطفو زلا ودم نتدخمت اللي حمقت لنا وقل قولت دوت خدلا ويسكاو زنا ورطو وزيا لما درخا ولوخان موقع سعر عريات بزلا زبل نقر ودوا وقمنا نتاي كم زمسل كن رئينا تودم ندليو نتي حبرة السب نهزبنا مسارتا وحبتاتا نمم الله سيخ بزيان سعر حز زلا تو لا يمكن كنا تعرفن هاي مسل زميل كن رينا خاو حليفو تود زي مرحق زيام المحدار الله أفت زيام المحدار سلت أرحي زول حيلي كما يزول حيلي وتعينت كأسي نحن كايد زل النازل النجر عوز ملكة وين كم كان إكفار كن رينا مودعتها قد سأل أن فتحتنا أنت أيوم زبد مرأي نحن قد سلم على تي ما بتناي مجمر يعني مس مجمر ودواو كنا تعرفنا وداو خنا تاتنا أنت أيز بس زبل نمر أي نايت ودو خنا تات زبل أنت خاب
ጉባኤን ድሕሪ ተብ ዘለናዮ ኩነታት ናብ ዝበለፀ ኣብ ከባቢ ጉባኤን ካብ ጉባኤ ክሳብ ሕዚ ዘለና ኩነታትን ኢና ክንርኢ ንድሕሪት ብዙሕ ምምላስ ኣይከድልየናን ዝተፈላለዩ መድረኻት ዝገበርናዮ ገምጋማት እውን ስለ ዘሎ ቅድሚ ጉባኤ ኣብ ውሽጢ እቲ ውድብ ዝነበሩ ሕማቃት እንታይ እዮም መግለፂታቶም እንታይ ይመስሉ ዝብል ሰፋሕቲ ዝኾኑ መድረኻት ናይ ውድብ ገምጋም ሒዝና ክሳዕ ታሕቲ ክሳዕ መላእ ኣባልና ህዝብና ቅድሚ ጉባኤ ሰፋሕቲ ምይጣት ስለ ዘካየድና እቲ ውድበ ከመይ ዓይነት ሽግር ይኣትዩ ዝብል ሽዑ ዝገበርናዮ ገምጋም ሕዚ ምድጋም ብዙሕ ኣየድልን ዝበለፀ ናብ ጉባኤ ንምስጋር ዝነበረ ኩነታትን ድሕሪ ጉባኤ ሕዚ ዘለናዮን ኣብ ዝብል ሞር ፎካስ ክገብር ማለት እዩ። ጉባኤና ኩላትና ከም ንፈልጦ ንሓደ ንውድብና ጉባኤ ማለት ሂወት እዩ። ኣብ ዝሓለፈ ናይ 50 ዓመት ጉዕዞና 14 ስርዓት ጉባኤታት ተካይድና ኣለና ሓደ ህፁፅ ጉባኤ እውን ማለት እዩ። ኣብዞም ዝሓለፉ ጉባኤታት እዚኣቶም ኩሎም ነናይ ባዕሎም ታሪክ ዘለዎም ነቲ ውድብ ካብ ሓደ ምዕራፍ ቃልሲ ናብ ካሊእ ምዕራፍ ቃልሲ እናሰጋገርዎ ዝመፁ ነቲ ውድብ ከም ሓደ ዲሞክራስያዊ ውድብ መጠን በቢ ዝተቐመጠሉ ብሕገ ደንቢ መሰረተ ዝተቐመጠሉ ግዜ እቲ ጉባኤታት እናተኻየደ ውድብ ሕሉፍ ጉዕዞታቱ እናገምገመ ንቅድሚት ዝቕፅለሉ ክሳዕ ዝተወሰነ እዋን ሓላፍነት ሂቡን ክመርሑ መሪፅዎም ዝነራርሓ ኣካላት ገምጊሙ ዝቕፅሉ ክቕፅሉ ዝቕየሩ ክቕየሩ ሓደሽቲ ዝኣትዉ ክኣትዉ እናገበረ እናተተኻኽአ ናይ 50 ዓመት ጉዕዞ ዘካየደ ውድብ እዩ። ስለዚ ጉባኤ ውድብና ዝተለመደ በቢግዜኡ ሓደ መግለፂ ናይቲ ዴሞክራስያዊ ባህሪኡ ጌርካ እውን ዝወሰድ እዩ። እዚ ከም ተጋደድቲ ኩላትና ንርድኦ ጉዳይ እዩ። እዚ ናይ ሕዚ ጉባኤና ቁሩ ፍሉይ ዘብልዎ ነገራት ኣለዉ። በቲ ሕገ ደንቢ መሰረት እዋኑ ዝተካየደ ጉባኤ ኣይኮነን። ኣብ 6 ዓመት ኢና ጉባኤ ኣካየድና። ክካየድ ዝነበሮ እንተነውሐ ኣብ 3 ዓመት ክካየድ ነይርዎ። ስለዚ ዳርጋ ዕፅፊ ግዜ ዝወሰደ እዩ። እቲ ምክንያቱ ገሊኡ ወድዓዊ እዩ፣ ገሊኡ በዕላዊ እዩ። ወድዓዊ ምክንያት ብዛዕበየ ምስ ኩናት ዝተኣሳሰረ ክንብሎ ንኽእል ኢና። ኩናት ስለ ዝነበረ ብእዋኑ ንምክያድ ዝኽእል ቁመና ኣይነበረናን። ኣብ ትሕቲ ኩናት ኮይንካ እውን ጉባኤ ምክያድ ይከኣል እዩ ክንብል ንኽእል ኢና። ምክንያቱ ናይ 17 ዓመት ጉዕዞና ክንርኢ ከለና ኣብ ትሕቲ ወራራት ኮይንና እውን ጉባኤ መካየድ ስለ ዝነበርና፣ ግን ናይ ሕዚ ኩናት ቁሩ ፍልይ ዝበለ እዩ። መዋፈሪ ሒዝካ ኣዋርሕ ኮፍ ኢልካ ሰሚናራትን ምጥንኻራትን እናካየድካ እውን እዩ ነይሩት ናይ ቀደም 17 ዓመት ቃልሲ ክነካይድ ከለና ማለት እዩ። ፀላኢ ዘይደፍሮ መዋፈርታት ደጀናት ነይሩና። ሕዚ ዝነበረ ኩነታት እንተሪእና ኮይና ካብኡ ፍልይ ዝበለ ባህሪ ነይርዎ። ኣይኮነን ዶ ጉባኤ ንክተካይድ ንዝተወሰነ እዋን እውን ኣብ ሓደ ከባቢ ምፅናሕ ዘይከኣለሉ። ስለዚ ድማ ፍልይ ዝበለ ናይ ቃልሲ ናይ ካይዳ ቃልሲ ዝነበረሉ ኣካይዳ ውግእ ዝነበረሉ ስለዝኾነ እቲ ጉባኤ ንምክያድ ወድዓዊ ነይሩ ክንብሎ ንኽእል ኢና። ብዛዕበየ ግን ድሕርቲ ሰላማዊ ኩነታት ድሕርቲ ሰላማዊ ኩነታት ምምፃእ ጉባኤ ንምክያድ ዝከኣለሉ ኩነታት ነይሩ። ንምንታይ ብእዋኑ ዘይካየድናዮ እቲ ጉባኤ ዝብል ግን ኣብ ውሽጢ ውድብ ዘጋጠመ ፀገም ቀልጢፍና ናብ ጉባኤ ክንከደሉ ንኽእል ኩነታት ስለ ዘይተፈጠረ እቲ ዳሕረዋይ ብባዕላዊ ምክንያት እዩ፣ ብድኽመት ምክንያት እዩ፣ ብድኽመትና እዩ እቲ ጉባኤ ብእዋኑ ዘይካየድናዮ ክንብል ንኽእል ኢና። ዝኾነ ኮይኑ ግን ብድምር ብወድዓውን ባዕላውን ምክንያት ጉባኤ ብእዋኑ ዘይካየድናሉ ኩነታት ኣሎ። እቲ ዘጋጠመና ፀገም ግን ትምንውሑ ጥራሕ ኣይኮነን፣ ምንውሑ ጥራሕ ዘይኮነ 6 ዓመት ምፅንሑ ጥራሕ ዘይኮነ ድሕሪ 6 ዓመት ዝገበርናዮ ጉባኤ እውን ብዙሕ ፈተናታት ሰጊርካ ዝተካየደ ጉባኤ እዩ። ነዚ ጉባኤ እዚ ንምክያድ ዘይደሊ ሓይለ ውሽጥና በቂሉ እቲ ውድብ በቲ ንሱ ዝደልዮ መንገዲ ኣመዓራርዩ እቲ ውድብ ናቱ መሳርሒ ምዃን ይኽእል ኢሎም ዝኣመነሉ እዋን ነቲ ጉባኤ ንክካየድ እዚ ክሳዕ ዘይኮነ ግን ብዝተፈላለዩ መንገዲ እቲ ጉባኤ ክተዓናቐፍን ከይካየድ ኣብ ውሽጡ ኮይኑን ምስ ናይ ደገ ሓይልን እናተኣሳሰረ እቲ ጉባኤ ብእዋኑ ከይካየድ ብዙሓት ዕንቅፋታት እዮም ሓሊፎም። ብዙሕ መዓት ሰበብ እንዳተፈጠረ
وأنا خكير زقبو وأخيبات هاد كي يكير أو حد سير وأنا كود أزقبو أخيبات نوح وجزي خوسد حدا أخيبات كير كحالي أخيبات كاتاتيل كخت كير بنات جب كخاو أكاتاتيل كان خي يكير مخنيات هاد دفعت أركان دات بتنك تجوا إن خي يكير زي تجبر نجار يلا زي بب جزي قلنا تختاتلنا يو زس أنا حنا قد داير إذ جوا إن مكياد نخنا كايد دحر خلطة ورحنا كايد يبهاد أي كايد قادر أخي واحد نصوع لنا دحر سو من كلتا سو من يبهاد عنك فاتات يرقاتهم خلطة ورحي زوال كايو شو عادت شو مون تورحي يسألنه ما يكادر أخي واحد دحر خلطة ورحي دحر خلطة سو من كن الرخي من أستبهاد دارقا دحر وارح ما يكادر أخي واحد نصوع لنا هنا تاتي فتر كم زين دابلن لا تناوحي تقوى إيه بوان خي كايد استقبر اللقنة تاتي زلو أبزي من هالباش مبزحتنا بحوار كل الناس أنا إحنا يوم نفولت أنك بداي سلاز غنى بزح مزرزار زي كده اللي يخلي أبلا يتغيو بحطو من كعبار يقول ما راح يكالتي أو وش تتمدو كي كاز قبر زنارة قزينا هي مقطع لنا من واحد عند حاتات مالتي خوانا خوي نقول جوا أنا متوحدة أبو ودا أتام يازيا تزي خوي نقول مجمر يا قنبت كتايد اللوز ولكن نايم ودا أتاو سالة وسيونيو سنة داويت كوميتي قيمون لازم مسارات غيرو مسرح جميرو نيرو إذا نايم مودة أتا قزي استقل ما تقلو ويوار حيني يازيا مودة أتا ويقوم بات مجمّر يازي بلون باتستالة مدى نايم مقتات كي دزي ون كفتسام أي كألن إيلو إيلو ناي كادر نايم مودة أتا مدرخ استخايدة أور حمل مجمّر يأي بزح وتساورد مستحالة فمالتك مبل كان أيزو كادرة أنا يمود أتا نابوا إنا زي سجاجرنا أنا كادرة مدرة أب حملة بجمريا كاير في إلو مالت نابزابر كزي أنا مبصح بزح واجات خفيلو بزح قالش تخايلو إجز ناي كادرة مدرة خزي تخايل ناي كادرة حملة خنا كايد متلنا إدمي وغيرنا يوم زنورنا ناي كمجابي سنورة ناي كادرة مدرة إدمي جوا إمكياج ناي مود داتا مس ناي كادر مدرخ تراخيبنا لو جوا يقربوا زقولوا نجارات كنزتي بزعوا ما أخلاي كوميتي استجمعوا نجارات ملك قربلو قطعرات تحجينا تفلالينا نيرنا بس قطعرنا مسارات جزيرة أنا وي حمبر أو واحد حملة مس تراخيبنا تقدم كتبلك على استعطوت نجارينا فتزينا تاين نيرن تاين نجارن تاين حدا جوا أنا مكياد مدلوات نارينا تناو جوا إخبار رزق السندات حسابات كوالو تكادر ريتوتات كوالو نايم ودا أتاخوي ندمانا جوا إخبار سلازي سفلا ليو سندات ناو جوا نفت خادر إخبار كم مدى بتتحيزون يروق قريب اللون مالت إدخال أي زق أربة بزعوانا يما أخلاي كوميتيا خناتاتي ما أخلاي كوميتيا زملكات زقورو من نقاف أو ورحي مجابيت كبابي قرب له ما قادر حاتيته قال يو خادر يقرب لنا يلو قال يو خادر ما أي يسمح لنا بزح بزق طعم النازق إلى يكون نزل سخف كيف سلزبله ما أمون قد قادر نحدا ننصح قرب سلستس أجمنا ما نحزي سمح قدم جوا أجن ما راح تغفل سلزبله بقى قدم جوا أجن تي ما خلاكم يتزكى لو من نقف كنا قرب بزبل أول حملة بتعزبرنا يا مسرة نايمة آخر أي كوميتي تستجبر نقطتان بس نقطتان بزرزر نقط كادر قريب صار سايز قريبة وتسيت نايمة مسرة أما آخر أي كوميتي جم جم بزكايد وبزن ورقزي كم أول من نقط أحب زجبرنا رقزي بزعوا أما آخر أي كوميتي زلوا حمقت بزملكت ويانا يبزقنا من قدي وش تخافت تشكى حمق كان أي مرة قف دليت لزينة برد بدرجة مرزتع بمسكرنات عينة تندا جبر كاز جبر من نقاف شل زنبرة قال قال يو بغن عنا رأس أنا قفي تاخد جبر يتخالا تحمى قات قوة سيكال سلازي كم من مارس استوى سدم بعر بمن نقاف تندا جبر كنا تعس لزي كالا متقع نون شل زلوا حق أنت زي حق المون كفلا شل زلوا ما تصاريت بجلا نقول تصاري مع خلاي كوميتي يخون بس أريت لما خم أخلاقي كوميتي وزاي قال أت أكلاتي أم ويلنا قال مسانا زمان يتوزن ورو ناي سراويت أمارا رحم
ناي تتكو مأخلاي كوميتي نبارات أولاتن قلت يوم بزوك كلبو سلست أبو جلتا تطعمنا نيرنا ورحت حساسة بزنورة ناي كل طور حين قلن زودة أخي ما مالت مودة أتات هي كتسأر زي كألا نقر بقام قام بنا أخي تاخد سأر زي كألا بمسأر هي سأر تواهي ما مالت بجلتا تكو إيمان عن تقو جلة زينا تملكا تتساري قال إيتو بجلة ركم مسألة إي زملكا تتساري سرسيت بجلة أمون غنا زنورة ناي مسألة لام بتقلق عن وفرتات بمحورة وميديان بسرع ميديان غير كاز قبل وفرتات مسزي أطول زر خذن كونيلو مثلا يبدو مشترات حليفون لهذا أمون غت ما رار حنا ما أخلي كوميتيون مسألة لام كبرز قبل من كسر أس سلا زنورة مو نسخة أخا نسخة أخا سلا زنورة أمون غنا هنس أرو بجلة تقوم من لوا تواهيلو سلستي بجلة تقوم على تجاروني ورحت إحساس كمان زم بجلة تزي أثر أتس أريد ريبورت أنا قريباني لما أخلى كوميتي سراوي تمارا رحان تتكو ما أخلى كوميتي بزل لنا يوم نحن سلستي أنا بزل لنا يوم قيمان كان سلستي بجلة زد صار أو ريبورت الباء حزن عنا قريبا تم عيد أنا له تقبل معي تقبل معي من بجلة تازيان زغرا بقو ريبورت مالت إذا خمسة زي مسألة ريبورت ناب كادر قريب شلزي أو ناي كادر مدرخ حدا نام ما أخلي ناب جوا أزق أوهم زغر أجلة تات قريبهم يي تغيروا له حسابات كت أنا خروج كل حسابات قريبهم ناي مودة أتمنى كحزن أو جوا أخرب مردد أتمنى قال أي نايم أخلاقي كوميتي من نقاط ريبورت قريبه سال ساي نايزن سلست بجلدات ريبورت نايزن صاري أو ريبورت قريبه مالت إذا ناي ورحي حملة إذا نورا ناي كادر مدرخ ناو جوا إنا زي السجاجر ناي مودة أتا وصان مدرخ يروح بهالي كالي كل مدلاهات ناي جوا إنا زي ودا أنا اللواني شعر عبيد أحسس تخايل اللو مدرخ يميرو تود بمن تعينت كناتات بسيط خمسة بقل سخوين استرى إبر جوا إنا أنت تخيل خوينو تود كده حين كم زق تسفع زر أي مدرخين سبق ألس تخيل زعوا ما أخلاقي كوميتي من نقط أفريقون استرى إنا مس راي وتسيت مسكرة ولو تخادرة من مقام من لا يجمير عبد القرب زنور حسابات كل ما أخلاقي كوميتي سلسلة سافر في خلايا كادرة مدرخ من هو آخر كهدي دل من هدي دل من حمق قوسي دل من حمق قوسي دل من ودك تدحني دل من كدحنا يدل مزبل سلي مثل إذا حزر لفنا تأخذ يرتب كادرة مالت أما ودعتات كادرة كلنا قر تردي إن الله دقيم جوا إلى أن نكيل زخ الأخر كنا تعطون تمارين أسلا زنيه يلو أما ودعتا نتي زقرا نتي بما أخذناكم كذا زقرا بس أنا ده أصدقاء تقبلوا دم دم ناي مودة أتا قوام مجلسي أو شيء أو وش تحملة جوا كايدا النوع بحر حزب جوا أنا من نوع بدل كن هذي قلنا قبلك كان العلوم توقعتي تيو إذا قلنا وش تحملة جوا أنا مكياج زخ الكل تحت ما ليش لازلوا أو وش تحملة جوا كايدا النوع يوصل ما ثوانا نجر بحرزة ناي كادر مدرخ تمزق مالتي بسار زانا كادر مدرخ اوش انا نحق لنا نير تخائل كامخادي نير من يخل زي كألا لخلطات اي نير كل نقر من اوش تحس كامخاد زقر دي لخلطات سبزنا وار ناو قبع ان كيبت احنا امونغو برعين خي ترف امونغو بتنلي ما خي نقري بتقبل كتحازي قبع سبزنا وار امور داعتا ناي كادر مدرخ مسلط على الناقل هو إنا نمكياج زخ المتشو كنا تاعت كمستفاد أرغول ومرد داعت رسيحو تقوى إيا كايد ودو كدحن زدالي نامنا قوى إيا مدلاو سرحتو السلال قاتيو تقوى إيا تتخايدو كم تزدال هو أنا تودو كقاطات أراي كإلن تودو كدحني يلو زا أمانا ودو معنك أف جميرو مالت سلازي كاد صباح ناي كادر مدرخ جميرو جوائنا خيكايد كل عينات انكفاتات قد أننا جميل جوائي خيكايد يكاليز المرد دا أتبسيحو
أبزوز أنا الأول كاب نصب بحيث الجميل تجوا بقى خي كايد عز الكايد جوا بقى ناي كاب تبي تودونا حدا جاف أتوي جوا بقى في كايد يقولون ما خلاي كوميتي عند جنا خد صار اللو عم تنقل أنت قميت وزي صار يس عند جنا خد صار اللو استفلا لي مخنيات تحت الأقربك جوا بقى خي كايد وفرت الجميل يوم كلها تناقل من فلتو بمجلس تحت استسنه ناي وتصير كوميشن جو تصور مجلس ويزكر له جواي قلتي فهمت زي تغير إنه على تصني في كل بتيلو جواي أخ كاير يقولون يلو مجلس أو شيء أنا تسنا وداوي سنا ورو توكي لهم دنا ورو أولا تخاف سنا داوي وشيء وكل من أكيلو فيديا عنك فاتنا مفتاح كلنا جر مستودع ما يتتكو ما خلاي كوميتي زبحلو بشم كونسل هذا شو بيشتاش وعبت زغنو قلنات كونسل وكيلنا إنا إلو مساتهم وردو أحيك كايد يوكل إلو مجلس أوسيو شما قلنات هاتينا قلنا زغنو كوم أو أحيك كايد يوكل إلو تنقص عيسو سبك تانيا بجلة لما شو موز أريحو عسر تربع تسد أبزقوا أزيه الساتة فين تقوا أزيه حقاوي يكونانيلو قليسو مالتي سنزيه بوشتنا نتقوا أن زي مكيان كله سندات كوميتي من خلال مس صرفه يسرح أنت تفتيرو نبارات ما راح تيجي وقت تقبلوا وانت واحدو من أنت عم تعرف حسرت الوعتي فرجع تانية بالجلة أبالو وانكم أنا يرنا كلنا نيلو نتقوى إن نخي كاد زي جوال وصعري يلا حسرت الوعتي سب جوا أي كاد اللي وصينو كل دوكا بروز قال يكون أنا ويا دقت ديمقراطية زرود دو أي كون أنكم حيلي ما يزرع تانية بالجلة أنا زوال قوام تزي كوينا خالي أي خوجون ينزل قوام زحزة سلا زخانة إما إحنا خلو ملو ما أخلاي كوميتي بحوار كوين جوا إخ كايدا دوي وسين هذا جزء تو سينكا وسينكا هكذا نبلو سرعة بس ما نقدر زي وسانا زحلا لفلو بداي كتسعران تبين كون هكذا نبلو هذا جزء زو سنا يو سانا ريكونسيدر نقبل ندعنا نرأيهم دعنا نرأيهم حسنا نغير ذلك الكون بسرعتي بسرعتي صغير دعنا تمارس أجندة التحاز أجندة نقد التحاز من الرؤوس خالة دين صغر كبر لو دحريو خامل إسكام استزع تخون كوسل أنت خاينو بخمسة مئة تخون يوسل كل التسيس ودم تيجي حتى كايدا ودم لا نسي حسنا نغير أنت تدري ونا يوعم سرعتنا زي كن كم تيجي مسألة سرعتي ودم يقدش عسرت أربعة سنين كوينو نطلع لأربع عن شو عطنا أربع عن شو ما تنزخوا ما أخلاقي كوميتي بدمر بدمر زنارة الناقصين نار عن شو عطنا أربع عن شو ما تنكوا إلى بس إحنا ليرنا هابزي عسرت أربعة تاني جوا أي كايد نزل زلمة تستار فجن جوا أي كايد الدويلوس وسيني قلت صلا لي سلازي بديمقراطية أو ما نقدر تارينا يوم لو كبروز أيكون تزبزح ما أخلاقي كوميتي بتزقفن حب بتقدم الزوسن والسنة تقبلوا يقصي زم زو حدا دم صز حزد ما بتزوز حدا دم صز حزد خل عدل الدنيا زي كم زلوا وان ده حلو زين ده تفلت عند حلو زي سأل مرد أيكون زين ده تفلت عند حلو جم جوا إن خيكاي كلهم عينات انكفاتات قد إمام يمالتي خانوا قينو بوشت أنا خمزي أمزول انكفاتات بدك جون ودي مفلوت أخيرك كينات أنت كايدكم بجوا أنت كايدكم نا كينات كتأخذ يخون زم الفراريحي كم أمز ما صلوش سوا دب ما يوشت أنا نا يكالي إنك سب أسات تخيلون عزين من تأيو تحجوا أي مكيار سن من تأيكم دزيح ماتو من تأي كسابكم دو أو وشت أنا زلكم بروحوا جوا إخ كايد يقولون يبسترا وارو بمخنيات انتهى منو مستر يكون نزيد ودوك دحين زيد اللي حيل بمر وتأكلوا إيو جوا إخ كايد يقولون يبو ترا وارو بتنسو زدال يوم أن جدي نكاو دوك أنزم كتقول زيد اللي زي كأنا حيلي أنا أنت مويتة دندرة توك على عينات لحر أنا زي قصص أرا خينا كاو دو ولا بتن ترا ليو أي تود جوا إخ خي كايد كل عقم ترا وارو جوا إمسك كايدة تبدو بتاعي كم تقوم سلسلات
قبائل أنت كايدا ترد بلا كميز مثلا العراف كم زي السجاجر كل صلة زبون له كلنا يمد حر حر حي لو حدا دم بتأكيد ودنا قبائل خيت كايد ترى وين سلازي زجناي لو من أي مبل عسر ترى وعطى قبائلنا ترى قبائلكم لما حزق قبائل مكيادن زي مكيادن كم زي زأكل وتت زقبر له يكون النيو بحلا يوشتن نحزق قبائلكم ناي مخانم زي مخانم سلازنا برا تودو ناي مدحانم زي مدحانم قداي سلازنا برا تودو كتدحن زدالي نخي صحي زونا وقوائي أخبار صح تودو كتدحن زي دالي ويد ما نسوق زدالي يا من قدهم قطع صرا زدالي دما فقوائي نخي تكايد زكاء له كله تراباري تودو مخدحن زدالي أمارا راحة أبال ودو هزبنا بمولو كل عينات انكفاتات مكيتو هو أنا حتى كايد اللواي وسنة نغيش تقليش. بتخلي جات الماء هو أخ كايد زيد الماء كل عام تطعيم كل عينة مفارع راحتة تطعيم كل عينة مد نجارات بميديان بخالي تطعيم الماء هو أنا خي كايد كربان. بتصير ناي كم تيز مثلا مد نجارين ناي تسكع تانية حيلي زجور ربر ربر بفلاي دوب زوبا كم زوبا زي كحلت ورداتات كاب دوب مبرا أون كم خلت وردا وردا درتان وجراتن إذا أول نجوا إخمت سن وكرت كل إخن دليل إن هالو عفين جن نجوا إخيم سن تجيبي بس يوم دوي بدن تجوا أنا سمعني أن سبست ميتاوي جوا إتن ياستر خبرلو جوا إتخايلو عود سخنة مدرخ إن كايبو سلازي قوة أنا وتسيت استحالة لك قلسي ناي مدحان قداي ليو تودف سلازي قوة ووني قوة إذا إحنا التواحي بتسيين أمور دا أتابة تستخيلة عبي قلسي قل قوة إتخايلو ودونا هو حات دماء ناي مدحان قعزو ناي مدحان قعزو زي جمعنا معراف كأنتو خيلو مالتي سحلق لخزوة لما درق بنسيحنا إنا حالفنا إنا لو قوة إنا أتين. جوا أنا عبيت وسانتاتي وصينو. أو جوا أنا زو توصل وسانتات نتودم نازل على بالراحة خاصة جاكر وزخرو وسانتات يوم توصينو. وش أو كنا تاتنا أنا لعلو كل جنب جينا وجوا. ما بس باس ناي حدا جانا يسقع تاني ما بس باس. تودم كنداي ناي نا عنوت أفدق جنب سحوا خمس نار وجوا أنا تجنب جيمي. مبس بس لا يتقع تاني حدقة لا يتقع تاني مبس بس حدقة كل جزي حدقة نائلة ودرزنة صارتوي باب جزي انت زي تقالي سنائي غما يجير حالي وخمزة ودق الله بتدقة قام التاريخ نازر انا يأي عزو انت مساسا لزبانة حدقة قد يمنا خمز نغرة يخون مبر كأفدق عنوات بتستقبر قلسي يتود من حانك إلو خمزة له أوش تتود وقن حزوون نير رأيان يكون ناي تقبع ناي تقع تانيا موس بس زلع على فتنا أنا خمس غانا وقوعنا قم قيم نايم وزي زلع على حدا قانا يتود مخانو مالتي زين إكلن إكلن زبها ليكونا كما مرة راح نقول لها نازم الكت كما ود وش تود بزلو تقام صحات نريئو كاف تود واتس أزلو تقلع الله تناي تقرأينا خناتات انتر انت لنا ود نسقع تانيا نزم تشوف نتات تفتيرو خمزلو زي عبي فتنا أنا مخانو تقول وأنا بزرزر جنب ماي خالي جن زين كلها نازم الملكات قينو أوش تتودب أوش تتودب نازس قعتني يا مبس بس زوك الجدلة تفتيرو خمس نبرة زوج الجدلة زيد ما بعلي نتقول وقت قايمو دقة وتي خمس لنا ودونا يوم فراس من كسر أسا وش تودب زنارة دقة قايمو خمس لنا يسرح خمس لنا أقوى أنا بزرزر ترائي جوا أنا نتي خبز مثلا تقعتني أبو جلة تخوني له كور كويل زسرح ياو أسرع لفاي تدنا ديرون تقوتي تون زعتو أنت اللي خوينو تمارس خمسة سيخ إلي كسع جوا أنا نود برنا خفتنا جوارنو ينسى بس أنا أتي تاجم كأبو استرف الجن زحيل لزي ترى تقعتني أبو جلة نورن تيكونس كاب زجوا أزين دحرت زجوا أزين مفرس كاب زجوا رامك سقاس دحرت كاب زلمة كذي كاب ودون واتي
حيزو وزلو سلطان ون نحدش جزا أدر بسلطان سلازي تسجع تاني أبو جلة نحدش جزا أدر بنا تسجع جري تقام قام ناي ودب أوش تودب قد إمنا زلو تسجع ترى تسجع من تايكونس نحدش جزا أدر بنا يمسك قار تسجع ميم تحمق بزدر الجازي كما زلو وزل قام قام ينيرون أقوى أنا زدم دم نايوكل ركز كم حدا جا نمسك عتني جزء أدرونا يمسك جا حدا جا بنخمود دم وارتكلي كم زي حالي كوجل زي سجارة حيلونا له نمسك عتني جزء أدرونا نحدش جزء أدرونا زي سجارة حيلونا بيت ما إنا كن دم دم زلنا يلو قوى عتني حد ترعيله كم هاي تنالو تدم دي مقول ما نتي سلازي أب زي خمديز مثلا مدرخ زهلو أنا أكسي أوش تقول تبز جبر ناي الرأي أرسل رحمة يكونس ناي السر على فاي كونا اللومات ناي إعلام فاي كونا اللومات بس تفعل علينا بس درجة زي كأمة الله وتوهيلو أو جوا أنا استجم جمعي خالي بزرزر أو جوا أنا زر أنا يوم بوليتيكا أو جم جم ناي مختناي هاي بديلنا هم الدلاو جميلو من جوا راز جوا أنا زنا در أرسي أوان سلام أو بوليتيكا أو أرسي كل نخينات كينات مستجمرون أوان كينات دحري يزلو ناي سلاماوي بوليتيكاو ألس دحري سمم بريتوريا تاي يمسل زبل تري مخاتنا بوليتيكاو ترقوم انتا ايزبل بزرزر تقام بيما كاوخ نوصل زبل بأننا تمرتوهن وسيدنا إنا بشكر قمت زبلو بدخمت قمت زبلو تقميتي بتنكاره قمت زبلو أول قمت تقميتي نهزبنا نمتبلا كم هزبنا نمتنات قبل علينا استأوجلنا خينات بصلنا يودونا مريحنات نيسراوتنا بقعة مريحنة وتدروا عموما من إسيت قرينا كم ليهني عسيلو أو قلنا تنبارا مرا رحا وينو بزر أيو جيقننات هزبنا بزر كايدو قبسي تأمر تسريحي لازم تتأني كارنا أول بتخكل كأمات الله ويجو جوائنا أمي جوا مالتي دخمتنا بالكعو تأني كارنا بالكعو هم ختنا خل مهرز بأننا نجرات تأيوز النجارون تلعينو مالتي أبزي من الله تخرج زميو نجار تأيو كم كل سرحنا سرح أنت اللي قايم كل جزية دخمت الله تأني كارنا سرح أنت زي هاللي خخت جم جم زي تخ سرح أنت اللي جل جم جم تجم جم تأني كار دخمت لازم ختنا أول بتملك عنسو أب تاريخ حزب تجري أبي معرف زي حزب مختنا بزنا حزب جام جامنا ترحون زود دايكونا ولدتات بدم بختن تنوز قبائي بدم بخن مهر المزلنا نجر وتدرى من قص عساتنا زمل كاتون بزر زر يتجام جامنا وأنا خجم جامي فليت كوم دم دم تات ترحينا خن أمد كيلنا يتقبائنا بزمت إن درجات رحينا تمسرة أو نجرات أمي تنايم بعمقات كزرزر كجمجم تمرتقو السلا نزق بع نجر مختم عبي تاريخ تسريح أو تقوى إذا أنا له نجر جنتاي مختم بس درجة زي بتعم عبي تاريخ تسرح اللي قينه ده هالوجن بفلاي بتسقع تانية أبو جلة كان صباح سمم بريتوريا جميل قبل إلا ما ختم نزق برزر لو وفرجن حدا دنيا أم لعل ما ختنا زق برزلا وفري حدا جنيا أيه تجنبي ما ختنا زلنا شو زلنا إس زعوا ما ختنا زبحل زي بحل كل نجار زادي فز الزارة ما نهز بتجري بتزكى يدو ما ختة أب كند خحبا أب كند سال ناس تقالس كن سال ناس وقت زخف الكون ييلو بتزجوره على السن بزحل فوق تعم استحال على خير ولا تاتب كي تناسح صلى الله استقالوس كي أبزي بس إحينا أب كندي زحبا رؤسه هادن كنا صاح دهر حزون رؤسه قنيعون خيك ألس عدكو خفته مراله ودق بزخفه لو مسوعة النت كنا صاح زقبر سراحي وتسريحه إذي كأب تعم حدا قنيعي نهزب تقراي نخبره إنما ننات نزقبره قاسي نعم حدا قازي أتو إيزول أما ختنا بزرزر استجم جمر نخناته يزر. كأو حليفه مسمى من بريطانيا بفلايت أساسيرو
سمم مع بريتوريا وتسيت مسوات النتنائي تسيت كارسنائي بتجين النتنائي ناي هزو تجري من بين بركة خمسة زبالة بخينات كسب خمسة زي كألة تجدي دوم يوم ثم قبل علينا وفي رمز نور بالفنت وفي رمز ناز نور عيدتات الله يدمع فدرال منجسي نفس من مع بريتوريا ما تزغ ألة أنا حسير ما يكون نحن أول كبير قد أعتبت حنا بزوح ما سوأت الناس كفيلنا هنا تقينات تتوقع بالميداليون يرنا من بوغن من قصد فدرالهم تقينات دوك بالميداليون يرنا ناو كم زيز مسألة ناو ناي علم زفالت أنا يسمى مع بريتوري تدميقو بتدقا قامت هلمين وخشان مع زيك على مالت أو ناي علم الدوابي أبسم من بريتوريا مفرام استقالة سلام سوات الناس تجين الناس الناس بناء زيونا وجوائنا تدم ديمو أو جوائنا زي استدم دم على مخنياته ورؤوس زقال خالي مخنياته لو من تاي مخنياته سمن مع بريتوريا أبكى كندي وتسيت مسوات الناسنا وتسيت جين الناس الناس بناء الناس بناء يبرك خن بحال الناس صنعت ناتو تسيت تجارب كندي زقرب والكسبات صلى الله نحن زفرونا لكم يخم تمحركم من دوار أو زرخوا هو مدرخ بملو كم لا يقول كسب صرح تجرو القصر أو لعلة هزبي نعقت يا رئيم سلا زلوا سمن بريتوريا وتسيت أرسنال إمبر لا يقول كسبات بداي أيقونا لو اختواهي بوام كيدون كفرمو فرمو مالو خمسی وقت آدم سال لانا اینا داده و هدایت هست بتگرایز مات ساده قبل مخنیات ایل لون زود، آب جو با اینا بزرزر زر اینا یه ایمانت. سلزی جو با اینا زرزر عبایت کرده تر اینا اینا. حلف بر عزانا جم جی منای اینا نشوع تعام نش دش تعامت. مخت اینا بزرزر اینا یه اینا خو خو سرز جو باعث مرتون وسیب اینا. کم تستله مدد دحرت نای. ز حلف بر عزا جم جام نادما. کت سال آن فتات نان تای خون زود. نحات سير ماي ما أخلاين عن فتاة تغميتو نتاي كنسر رحينا نحرز قباء الزبل درزر زقونو نقرات تغميت أم يوم قبائنا تبعو التزازين قصعة تسألة قبائنا دماء هم لومود مريحنا تمريسو أقوان كالسي أقوان مخاتب زناورو ترايخون ودوني مدحان زناورو وفينات بزرقي ناتجمجمنا وسوى كفسر حدش مريح النات مريص وما أخلاقي كوميتين ما أخلاقي كوز صغير كوميشن إذا استمرت أحدش مريح النات ملو إياه ينقلون مخليها تبقى أبسي إسب النا أنكرن نا تفتنا نزخيد يكون مبرجوز حتى أصفق هو زخول نجارات اللو عدا مبزحته خاب حدش تقول الجزء أتوائي بزح زوالا من إساي ما أخلاي كوميتيا زوغانا لو مس هزبو قينو من دا صرحو أبغان هزبو قينو من دا تقارا لنسألحو بازي بقعاتو موون نهزو مرارحة موون مرأي زخالو مانا أسيات ناما أخلاي كوميتيا ببازح عاتيوم يو زحي زالو ما أخلاي كوميتيا لعلي فرق حدش لعلي فرق حدش ما أخلاي كوميتيا تسفا زهبي أتسأل زخانا أنا ولدتات من سجّار كم زهول لو بدينا بتجوار ببجز النار أنا يوم زين أنا حزون بزلع على درجة زر أيلي صراحة فتسأل من تاريخنا قلنا كم تجادل تقتسب تروحينا صراحة فتسأل من تاريخ نازل شو عدت صراحة فتسأنتي أوان عدك قارس زي نورو ما بزحت أمون ما نأسي كم تسأنحه كم تزسأنحه المهم بل عشرة أربعته ودوام جوا إخال زنا ورا سرح فتص أمي سلسلة راح يناس رح فتص أم تفين ناتريف نازلة سال سايناس يبي سلسلة هنا ما شو دش تاس رح فتص أمي إذا حدش كان ما أخلاي كوميتي أنا مسرح فتص أم زأتوي سلازي تود بسبب اللو وببجزيو تتخاخي خير زخ المريح نازل اللو إيه ما أخلاي كوميتي أنا ممرات أي تشجر سرح فتص أم من ممرات أي تشجر بتقال سفره أما راح هذا اللو ودي مقانو زترى أيلو إيو زنا حزق وعينا
من من مخانو المفلاي زخل كارسون سلاس تخايدة مالت زحدش ما أخلاي كوميتي زي مستمرة أبغى أنا بصراحة أعطي قبل الصباح إذا ما عرفت جميل دم دام أواج نهزم المراد مدام حزي وفير بدحري وانت دقاقة ما أخي واتاتا كايد يخم أخلاي كوميتي سرعات بزلو من قديم مايت مدام حزي وفير سلازينا ونورو استملس ما أخلاي كوميتي دخول اللقنة تاتي نازلنا إزي بزولت أخذت أنا خير بزولت أفت ما أخلاي كوميتي فتحدش عطي زلوون ودبنا سرحي لاب دنبي ناي هنس أتصرحتي تكاي دلو ناي ودبنا خبرتات بزيك بقى أخوار رسك كبار أتصال زخوانا قال سزل لينا أنا إيو قن أجمع مروت تسفى زهبيو موال زكا ألي مالت سيز بزمان قد زيت قبائنا تخايدو نحرق قبائنا ناب هزونا إنا وفيرنا ناي مجمّر يا زكايد نايو دم دام أواج مسزم من مياتي وسانة تات قوة إيه زبنا خماية تقلو مقباري زين وعلون كان إفتانا إنيو وسانة تات قوة إيه زحازة دم دام أواج نقابلنا نهزمنا نكنا مايت مدام حيزنا خال صبح قوة إيه زوفرنا اللو قزيح إتي ناب قوة إيه نازي أتوز إقعتانيا بجلة نتزل لوا بوليتيكا وسلطان تدعيمو أخواتاتنا خير كاير ممرحي زورة دلو سلازي دما هزوي ودبن كاير رخب ودب زوصانا وصانتاتنا هزوي نخير بصح بتعني حقا من قستي بزك أو تسأر حقا من قستي زخانة ممرحي الوري إذا بتقرأي كم كم مخاخر سألا قانسو زمز قوو مسارتا ومسوري ديمقراسيا ومسوري كي تأكب زو الممرحي قن وريدو كاب جزيا من محدار بريزيدنت كي تأكب زو الممرحي بزغان يكون من جدي ممرح قاين قوارب زي كبا ناي عثنا من ممرحي يكون برد هزبي منهم أو قطر هو نائته ماني من إكاب زغل كلامي إذا أتقالي سزم تأخوه مسرين سكل حراين عملت التأخوه يكون سكال كلنا خل رئيكم من دعوة دمالت أو قال قال يو خوابتات لا يتسقع تانيا جزاء دار بمحاور من تحت زوار وقال وردا وقالت أبيا رزيدنت تقرأي كي تأكوي لي أيو إلو أواج عند حزة كي تأكوي إلو نمخل كاب تعرض زقابر له حال حليف لبام هزو بقن قوم أدوي بهالي يتتأكوي كوي بهالي عندك قدام سنة أتوت مايت عندك قدام سنة أتوت مخاخر من دابلة دار قام مول وتقرأي أخيبات التخايبي أخيبات التخايبي إذا سفيح زخانة ناي ميديا شفان سلا زي رخبة حال حالي فتراحي حالي نيرو بالميديا كنت من تاي كم ميت كم تخايدة سوي فلطن مبار مس أبالاتنا ميت أكايد نائنا لعلي ربع مليون زخون أبالنا بزع عادة مدام أوايتا مايتي مس زبنا تراحي نائنا ناكوابي شو عطا ميت شيخ زخون هزوي دم دام أواجنا زمل كتا مايتي بدمر تقع حدا مليون زخون هزبا مايتا نائنا دم دام أواجنا بزمل كتا وسانة تات قوة إب زمل كتا مالت إزي استخايد أخيوا بب خوابي عبيت مدرخات يكون النير أول بب مسارتا وداوي بب وهاي إتا مايتي هزونا بب كلاستور بب غشاتي إتا مايتي كم تيز مسالة سلازنا رتنيت مش بوزح حزب استرخبنا مخالنا بميديا صفيح شفان سلا زي رخبة بوزح سوا يفضل قن بقد تتعد حرق وعز سرح ما يسرح حزي بتخالي قصد ما ازي حدا زور مساكايدنا لعلواي مريح النات نايت ودب مش هزوي فيتن فيت قاس انا قاس اني يتكا كايدا لوا نزي مسارات زقورة وفرقنا كايدا لنا تواهي بدما ياو أكار نايت حزن قبرو زلنا ميت غير كاون زوسد كم مسكر مع سرت حدا جميل دما مستفلا لي حورة تسا أخلتات تودب حساباتو يقرب يما يتلو مالتي سلازي بزعب يد حرت قبا انا كايدا زلنا لتو سالتات ناي مسرات تودب أبكميز مسلا فنتات كري ناي مقبار ناب تقبار نمئتاو زلينا مدلوات ناي مكياد مسرحي بحالي كأل سلازي ودبنا وكم ديز مسلا بركي على صحة زلنا كم زخ سام حزز قالوا تقوى نجر تأينا نوصل زلنا
لكن دمدم زلوم نجرات اللوم كلاتنا تخكل يوم يدنا خموس دوم زلنا جوا أنا مكيادو تخكل يوم وامودونا نسي استخايدا جوا إيه حقاون ديمقراسيا ون حقاوي يو حقادم بودونا بس فقدوا مسرات جبوز غنا مدلاو ناي جوا إيه تخايدو أو جوا إيه خساتف زجبو حيلي جوا إيه تانية لعلي سامانيان سلستن مئتا وستر خبرلو حقاو بزخانا من قرد استسيما قبائي ايتخايب قبائينا ديمقراسياوي ايو كل أبال ودب بديمقراسياو من قرد وكلتو لإخو زسيمو قبائي قدم قبائي اخول زخانا ميت استخايدا بزعبا خونتات ودبو بتدعك عمي أول ميت ككايد استجبرانه. جوا أزوج سنا مسانة تحتن تاي كم زخانون أملا أبارنا قلت إن تفتيرو ميت أتخايدو استخايدو جوا إيه. سلاج جوا إنا حقاون ديمقراسياوي. مجلسي نايودونا ديمقراسياوي بحلي زي اتحادكم دم دماز جب أنا نجرب. جوا إنا أزوج سنا مسانة تحتن ندحنا تودونا نهزبنا مسارة زنصفو يوم مسارة توزقون مسانتات يوم توسينو وتو مسانتات دما ودونا بخلت أقرادو نختبر مسارة زنصفة هزبنا من قد دحنا تحيزو نخيييد متشو بايتا زفت أرى مسانتات استوسنو بي زيون تخالي خندم دموز قبأنا نقريب زعواقو بعينو